ویورز، اے ݙیکھو، اے سامݨے اے اتھوں کن لہر اٹھیندی پئی ہے، اے اتھے کن لاہندی پئی ہے، اے ݙیکھ گھنو۔ اے کیا چیز ہے؟ کمنٹس ݙسائے۔ کتنا پیارا موسم بݨایا ہے، کتنا لاجواب موسم بݨایا ہے۔ اے ݙیکھو، اتھوں لہر اٹھیندی پئی ہے، اتھے کن لاہندی پئی ہے۔ السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جیں جیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ ساݙے کول سویرے بارش ہوئی ہے کافی زور دی۔ تہاکوں چلدا میں تہاکوں اڄ ماحول ݙکھینا، اڄ بارش نال ساݙا اے کم ݙیکھو جی، اے پاݨی دا حال ݙیکھو، کتنا پاݨی ہے، کافی زور دا پاݨی ہے۔ اے ساݙے اوزار وغیرہ پئن، ساݙے اوزار ہی پاݨی دے وچ ٻݙ چکے ہن۔ اے مکمل، اے ݙیکھو کتنا پاݨی ہے، سبزہ۔ لیکن اے ہے بھئی دیہات دے وچ کافی ماحول کافی وی آئی پی بݨا ہے اڄ، کافی ٹھنڈی ٹھنڈی ہوا چلی ڳئی۔ لیکن ہیں ٹائم ہݨ ذرا ہوا رک ڳئی ہے، حبس ہے۔ بارش آوݨ نال موسم بالکل سیٹ تھی چکے، لیکن اڄݨ امید ہے، لیکن بارش آسی۔ ݙیکھو اتے، اے ݙیکھو جی، ساݙا کتا اے سکون ماری پئے، سکون مریندا پئے۔ ݙیکھو، ݙیکھو، اے جانور گھاہ کھاندے پئن، انہاں کوں گھاہ وغیرہ پا ݙتا ڳئے۔ انہاں کوں اساں صرف استعمال کرنے ہیں، گھاہ استعمال کرنے ہیں یا سیلج استعمال کرنے ہیں۔ تے ہݨ ہیں ٹائم گھاہ سیلج پا ݙتا ڳئے، ہیں ٹائم گھاہ پاتا ڳئے، خالی گھاہ تے توری پاتی ڳئی ہے نال مکس کر کے۔ ہیں ٹائم کھاندے پئن، ول کھا پی گھنسن۔ انہاں دا بس پاݨی the system اپݨا علیحدہ ہے پیا، پاݨی خود پینے ودے۔ ݙیکھو پچھے۔ میکوں ہیں ٹائم ذرا بکھ لڳی ودی ہے، میں ݙیہداں ذرا کوئی پتہ نہیں فریج دے وچ کیا چیز پئی ہے سہی۔ ݙیہدے ہیں کھانے، آلو بخارے، خمانی تے آلو بخارے پئن سے۔ ݙیکھو جی، جیں جیں بھئی کھاوݨے ہوون۔ جلدی چلدے ہیں، میرے بائیک دا پٹرول ختم تھی ڳئے، پٹرول بالکل کائنی۔ ہݨ جلدی کرݨا پوسی میری بائیک۔ اے سی ڈی کھڑی سہی، سی ڈی دے وچوں پٹرول کڈھینے ہیں، پٹرول کڈھ کے سارا اݙے پینے ہیں، بعد چلدے ہیں پٹرول پوینے ہیں۔ جݙاں دا پٹرول مہنگا تھئے تاں پتہ لڳدے بھئی پٹرول مکدے جلدی ہے، کوئی سمجھ نہیں آندی۔ میں کوئی خالی بوتل ڳولیندا ودا، خالی بوتل نہیں لبھدی پئی پٹرول پاوݨ کیتے۔ میں تاں پٹرول پا کے کجھ موٹر سائیکل دے وچوں پٹرول کڈھ کے نا بھئی موٹر سائیکل دے وچ پا گھنوں۔ اے خالی بوتل لبھی ہے ہک، ایندے وچ پٹرول کڈھینا سی ڈی چوں تے اوندے وچ پینا، پٹرول کڈھ کے اوندے پینے۔ چلو جلدی شہر تک پڄو اسی، ول اتھوں ونڄ تے پٹرول ٻیا پوینے۔ اے پٹرول کڈھیندے بیٹھے ہیں، پٹرول کڈھ کے اتنا پٹرول کڈھیسوں کہ جیندے نال جلے پڄ ونڄے۔ اور جلے ونڄ کے ٻیا اپݨا پٹرول پویسوں بائیک دے وچ، پٹرول پوا کے تے ول اپݨا جیڑھا اڳاں ولاگ ہے، ولاگ تہاکوں ݙکھیسوں، ولاگ بݨیسوں۔ تساں میرے ولاگ دے نال رہسو، تہاکوں اگر میری ویڈیو اچھی لڳے، میری ویڈیو پوری ݙیکھسو، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جیڑھا بھئی میرا چینل تے نواں ہے، او سب چینل سبسکرائب کر گھنسی۔ پٹرول پا کے تے ایندے وچ ہیں ٹائم ہݨ چلدا میں جلے، جلے چل تے پٹرول پوینا بائیک دے وچ۔ ول جیڑھا اڳلا ولاگ ہے، تہاکوں اڳلا ولاگ ݙکھینے ہیں۔ فائنلی جی پٹرول پاوݨ آ ڳئے ہیں ملک عمیر کول۔ اے جوان دکان بݨائی ہے نویں نویں۔ جیڑھے بھئی ݙیہدے پئے ہوون کہ غنی چوک دے نال ہک دکان بݨائی ہے نویں۔ احساس کریانہ، اے ݙیکھ لو، احساس کریانہ۔ اے شام the time ہے، تقریباً 6 the time ہے۔ بارش چالو تھی ڳئی ہے ہلکی ہلکی۔ موسم وی آئی پی بݨایا ہے، کافی اچھا موسم بݨایا ہے۔ میں ہیں ٹائم گھر آ چکا ہاں، اتے چھت تے وداں سیا، بارش انجوائمنٹ کردا وداں۔ اے ݙیکھ میرے کپڑیاں اتے کافی ہلکی ہلکی بارش دے بونداں ہن۔ تہاکوں بیک ویو ݙکھینا، اے ݙیکھو جی، اے ݙیکھو، کافی پیارا ویو ہے، اے ݙیکھو، کافی پیارا ویو ہے۔ لیکن وی آئی پی موسم بݨایا ہے۔ انہاں گرمیاں دے وچ اے اڄ تریجھی بارش ہے، ہلکی ہلکی۔ ہک بارش زور دی ہوئی ہے، پہلے طریقے ذرا ہلکی بارش ہوئی ہے، کل زور دی بارش ہوئی ہے، اڄ ول ذرا ہلکی ہلکی ہے۔ کل ول ݙسیندے پئن، کل ول آہدن کافی زور دی بارش ہوسی۔ تساں میری ویڈیو پوری ݙیکھݨی ہے، ویڈیو سکپ نہیں کرݨی۔ اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳے، میرا چینل سبسکرائب کریسو۔ ماشاءاللہ، اے موسم بݨ چکے، تقریباً ٹائم ہے 6 وڄ تے 45 منٹ۔ کتھے دھپ، کتھے چھاں، اے کتھے چھاں تے کتھے دھپ۔ کافی پیارا موسم بݨ چکے۔ اے سامݨے ݙیکھو، اے رنگ برنگی لہر، اے ݙیکھو خدائی راز ہے۔ وی آئی پی موسم بݨ چکے، کافی پیارا۔ ݙیکھو، انجوائمنٹ کرو۔ لیکن اے ہے گاؤں دا موسم، گاؤں دا موسم ہے۔ شہر دے وچ لوگ ایہا سا موسم ݙیکھݨ واسطے ترسدے نے ٻیٹھے۔ اے ݙیکھ گھنو جی، تہاکوں اچھے اچھے ولاگ ݙکھینے ہیں۔ تاں اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو، نال ہی شیئر کریسو۔ جیڑھا جیڑھا بھائی میرے چینل تے نواں آئے، جیڑھا جیڑھا بھائی میرے چینل تے نواں آئے، او چینل سبسکرائب کر گھنسی۔ کافی کتنا پیارا موسم بݨایا، کتھے دھپ، کتھے چھاں۔ جیویں کوئی ساوݨ دا مہینے اکثر بارشاں آندن نا، اوں ٹائم موسم ایویں ہوندے وقت وی آئی پی لاجواب موسم ہوندے۔ اڄ اے موسم اوویں بݨایا، کافی اچھا موسم بݨایا تے کافی پیارا موسم بݨایا۔ اے ݙیکھو ویورز، اے ݙیکھو، اے سامݨے اے اتھوں کن لہر اٹھیندی پئی ہے، اے اتھے کن لاہندی پئی ہے۔ اے ݙیکھ گھنو، اے کیا چیز ہے؟ کمنٹس ݙسائے۔ کتنا پیارا موسم بݨایا ہے، کتنا لاجواب موسم بݨایا ہے۔ اے ݙیکھو، اتھوں لہر اٹھیندی پئی ہے، اتھے کن لاہندی پئی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹ کریسو، تے نال ہی شیئر کریسو۔ تے اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کرینے ہیں۔ تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ اللہ حافظ۔